як вақт дар интернет ҳам намешнед ки Юлдуз Усмонова як матни бисёр хароби тоҷикиро Чанд хондааст. матни? Чанд матн. Ва шумо ёфтед ки ҳамин матнҳоро ки ба ӯ додааст ё шояд касе Не, ба ӯ фурӯхтааст? не, اونا خودشون و من خبر دارم که چند شاعری تاجیک زبانی که در ازبکستان زندگی میکنن، من با اونها وقتی بحث پیش آوردم گفتم ما صحبت میکنیم، ولی من بیشتر غضبم از چی بود؟ از اینکه وقتی که چند نفر شعرفهم میروند و با او میگویند که بسیار خطا است و تحقیر است بالای زبان با این شیوه سرود خوندن، او میگوید که این پیجات یعنی به اونها میشود کفایه است برای آنها و این باعثی بسیار چی میگن غضب گرفتن، ناراحتی و غضب گرفتن چی نورماتی است. خوب در این موضوع من گپ زدن نمیخوام، ولی چون که من هزار گپ زنم اگر هنرمندی خدمت نشون داده تاجیکستان شد یلدوز اسمانова و هر وقت که میاد زیر پایش همه مردمان خودشون رو پای انداز میکنن دیگه، مردم ذوق تا این اندازه پس فرآمده باشه جای گپ نیست.